السلام عليڪم. ابا وعليڪم السلام خير ته آهي بخار بخار ته نه اٿئي؟ نه نه صحيح آهيان. پوء سوير ڇو آيو آهين ڊيوٽيء تئون؟ هاڻي اتي منهنجو ماء مٺي ڪم ئي ناهي. هيڏيون ڪيمرا هنيون اٿن. ٻتو اتي ئي تصوير ڇڪي ٽچڪ فوٽو هڻي مالڪ وٽ گهر ويٺي چالان. اها به تڪليف نه هجي مالڪن کي. اسان اهي اسان جي حڪومت پاڻ ئي وڃي ڪري ڪري ڇڏيو آ ڪم. پوء ابا اهو ته گورنمينٽ ڀلو ڪيو آ نه. اهو ته سٺو ڪيو اٿئون نه. ها. اهو ڀلو ڪم آ ته تان ڀڄڻ ڊڪڻ کان بچي پيو. اهو ڀلو آ وتندا هو گاڏين کي هٿ ڏيندا ڀڄندا. ڪنهن جو نمبر هٿ اچيو ڪنهن جو نه اچيو خامخواه. اهو ڀلو ڪري ڇڏيو گورنمينٽ هر جاء تي ڪئميرائون آهن تون دل نه لاهه ڊيوٽي تي وڃ هل وڃ. هاڻي ڪهڙي ڪم جي منهنجي ڊوڪري، ڪهڙي ڪم جون اهي ڊگريون، ڪهڙي ڪم جون وٺ وٺان ٽريفڪ پوليس ۾ هاڻي ته اڀن وانگي بس ڄڻ ڏاند بيٺو آ. هي نه ڦوڦلي جي اجازت آ نه ڪنهن جي شيء جي اجازت آ. ڏسون ٿا ايندي ويندي گاڏيون ڏسون ٿا بس اسان ڌاري ماء جا ٻار آهيون چپ ڪيو ڪنهن ملڪيت ۾ هٿ اسان جو ناهي. اڙي ابا اهو ته چڱو آ نه ته ڌاريء ماء جو تان ڊيوٽي ڪيو وڃي ويهي رهو آفيس ۾ اهو سڀ ڪجهه ٿيندو ته صحيح ٿيندو نه. اڙي ماء مٺي اڳ ۾ جيڪو اسان جي هٿ چالان هيو نه ڪنهن کان هزار ڪنهن کان 500 مڙئي چار 5000 ٺهي ويندا ها پنهنجي گهر جو ٻچن جو سفر گذر اهو بند ٿي ويو. اهو ئي ته بند ٿي ويو نه. اهو ته وڏو ويل ٿي ويو جي اهو بند ٿي ويو ته. الائي ڪهڙو آيو آ ايف I وارو. ها. اهو بس چالان ڪٽي ٿو اسان جي ضرورت ناهي هاڻي اڳي کان پوء اسان. ابا تون ته ننڍو واڳون هئين مري ته قربان رڌو ويو ان جو هيڏو وات هئا ڀربو ئي نه هو باهه جاس 20 نه ڇڏيئي ڪنهن کي 20 نه ڇڏيئي جي چانهه جا پئسا جو. مان اسان به ڪنهن کي 10 نه ڇڏيندا آهيون پر مسئلو اهو آ هاڻي جي اسان جي ڏهن وٺن تي اسان جا هٿ ڪٽبا. ائي ايڏو قانون ڊوٽي ڪر ڊوٽي ڪر ابا ٻه ٽي سال هن پوء رٽائرمينٽ ته ملندئي نه ڀلا. ڪجهه به نه نه وري ٻڌ معنيٰ چالان جيترا وڌيڪ ڪندؤ ايترو توهان کي فيڊيويٽ به نه ملندو اهو موٽي فوٽ چوندا آهن ڇا؟ بينيفٽ ها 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 بينيفٽ مان نه ڪندم نوڪري. ها با گهڻ پڙهيل آ نوڪري ڪيئن ملئي. پئسن تي ورتي اڄ اهو پئسا به پورا ٿي ويا نوڪري به پوري ٿي وئي. پوء چوندا آهن جهڙي نيت تهڙي مراد، جهڙو منهن تهڙو موچڙو، تنهنجو هيو ته منهن نوڪريء جهڙو ڪونه پر چئن پئسن تي ملي ويئي. ابا چڱو ٿي ته ڊيوٽيء تي وڃ، وڃ عزت سان ڊيوٽي ڪر پنهنجي ڊيوٽي نه ڇڏبي آ. نه ڪندم ڊيوٽي، پنندم، ڪرياني جو دڪان کوليندم، ڪنهن کان اڌار وٺندم، ڊيوٽي منڍو ئي نه ڪندم. ابا ڊيوٽي ڀلي آ. ڊيوٽي ڀلي آ ايڏين مشڪلن سان ملي ٿي نوڪري ڪر وڃي. وو ماء مٺي اڳ ۾ ڀلي هئي هاڻي ڀلي ناهي هاڻي اڀو بيٺو آ اڀا ته اسان کي ڪڪڙ ئي نه وڻندا آهن ۽ هاڻي ڳالهه ٻڌ مان ان پگهار جي آسري تي فليٽ بڪ ڪرايم توکي پاڻ کي خبر آ ان جي هر مهيني قسط ڏيندو آهيان، زال جو خرچ، الله توکي نڪري گهر جو خرچ، اهو ته هاڻي منهنجو ته مين روزگار بند ٿي ويو نه ڊيلي واري آمدني. نه هاڻي ڊيلي جو بند ٿيو آ ته ڀلا صحيح آ گورنمينٽ جو ڪم آ نه هاڻي تون انهي پگهار مان پيو گهرڙو هلاء باقي وري اهو آ ته وري شام جو ڪا ٻي ڪنهن ٿو ڪر دڪانداري جا ڪو ڪجهه ڪر اهو ڀلو ٿي بهرحال نوڪري نه ڇڏ چوانء ٿي. نوڪري ڇڏبي هاڻي متان مان چريو به ٿي وڃان نوڪري ڇڏبي. 4 لک ڏئي مان 6 لک ڏئي مان نوڪري ورتي 3 مهينا به نه هلي وري نئون قانون. ها نه لاهه ابا بيمار ٿي پوندين. ڪير بيمار نه ٿيان روز پئسا ڏسڻ وارو ماڻهو جو مهيني جو انتظار ڪري ڪتي آگي اها هاڻي پگهار ڏي تڪيو ٿا ڄڻ مالڪ ماني کائي ٿو ڪتو هيٺ تڪي ٿو ته ڪنهن مهل گرهه ڏنو اسان جو حال نه رهيو ٿي. مهيني گذرندي ڪهڙي دير آ اک ڇنڀ لڳي پئي آ مهيني جي ڪا دير ئي ڪانهي ڪا. نه نه هاڻي مهينا ئي وڏا ٿي ويا ٿي سگهي. ابا مان کان پڇ نه مهيني ۾ دير ئي ناهي مان ڪرايو ڀريان ٿي نه مان کي خبر آ ان مسئلي جي. اسان وٺون ٿا نه اسان کي خبر آ هاڻي هڪڙو مهينو ٻن مهينن جو ٿئي ٿو. ابا تون عادتي آ نه توکي هير پئجي وئي آ نه. جل جل الله ڪير ئي ناهي هاڻي هٿ ڏس هٿ چئي ٿو جل جل ادا ڪجهه نه ملي تي ڪالي هتي روڪي روڪي 600 ڏي 600. 600 ڇا جا؟ مانا سائيڊ ڪري ڪا ٻه ٽي ڏينهن جا عادي هوندا مان. ڪڏهن پنڻ واري فقير جو چالان ڪڍيو ٽريفڪ ٿئي تي جيڪو روڊ ڪراس ڪندا آهن. ڪيئي دفعا انهن جون ته بدعائون آهن اسان کي. اسان نه ڇڏيوسي گڏهه گاڏي وارو، نه ڇڏيوسي رڪشي وارو، نه ڇڏيوسي موٽر سائيڪل وارو، نه ڇڏيوسي ڪوچ وارو، نه ڇڏيوسي ڪو بس وارو. جنهن مهل چالان ڀريندا ته 500 اسان کي پاروتا ڏيندا. پنجين سئين منهن مان هڪ ته لڳي نه. اڄ اهو لڳو ئي. اڄ هانء ۾ لڳو اسان کي. هانء ۾ لڳو؟ ها. تير ٿي لڳو. سچ ڪنهن کي به نه وڻندو آ، مان سمجهان ٿي. ها. جا ته اهو سسٽم ڪيمرائون ٺاهين، نوڪري پوء ڪندم. او نڀاڳا، هر جاء تي ڪيمرائون لڳل آهن، سڀني آفيسن ۾، هر ملڪ ۾ لڳل آهن، هتي ليٽ لڳيون آهن. چڱو ٿيو. ها اهو ته ڀلو ٿي ويو نه توهان کي. ڪجهه به ٿئي، ڇا به ٿئي، پر مان چئي هاڻي ڊيلي واري آمدني مان کي حڪومت ڏي. ڊيلي واري توهان کي پگهار جو ملي ٿي حق حلال جي. پگهار ته انهن کي بيوقوفن کي اها خبر نه هئي ته مان فليٽ بڪ ڪرايا آهن، ٻه پلاٽ وتا آهن، اهي قسطن ۾ وينديون آهن، 30 انهي کي ڏيان، 30 ان کي، 20 ان کي. تو توهان سان ٻڌل ٿورڙئي آهي نه ڀاء توهان جي انهن سان. اسان مان چريو ٿي ويندو آهيان. جا حڪومت کي محبت اسان کان مانجي هڪڙي جي ڪرن ٻئي جي نه ڪرن ته نه ڪرن مان غريب آهيان يتيم آهيان ماء مري وئي آهي منهنجي مدد ڪر. چوان ٿي ابا هن جي مدد ڪيو مهرباني ڪيو جنهن علائقي ۾ هي آ اتي ڪيمرا نه هجي ته هي مڙئي پيو ٻه ٽي رپيا کائي. بس چيو مان. ها بس الله خوش رکي مان شام نوڪري تي ويندو. ها نوڪري تي وڃ نوڪري تي وڃ. ها. پر جي اگر مان کي چالان جي اجازت ڏنو وري مان موٽي ايندم. مان ڪيان ٿي فون ٿي ڪيان. ها. ڪاٿي بيهان هاڻي ته اسان چوڪ اهي ڳولي ٿا وڃون فقير ڳولي ته مان هن چوڪ تي پئسا. تون هيڏي اورتي بيهه نه سچل واري پاسي ڏي اتي ڪيمرا نه ٿئي. اتي وري نٿا هاڻي ڊيوٽي معتبر اتي ڊيوٽي نه اتي نه اتي شارع پيسل ته هيڏي پيء جيڏي ڪيمرا لڳي پئي اٿس اتي اسان کي هاڻي ڪو لفٽ نٿو ڏي. ڪير لفٽ ڏيندو ڪيمرا لڳي پئي آ زون هر ڪو هليو ويو. گهر چالان وري مالڪن جي گهر پڄي ٿو اڙي انهي جي به پگهار مان کي ڏيو هاڻي مان فليٽ ورتم هاڻي رلي وياسين فليٽ الائي ويندا مان قرضائي ٿيندم ڳوٺو فون ايندي هلو اسان ڏي ريمبو وئي ته 10,000 موڪل ڇو ٿو مان اچي ٿو هي زر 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 10,000 اڪائونٽ ۾ ٽاڻي ڳوٺ. هاڻي ڇا ڪندين؟ بس نوڪري ڇڏيندم. ڇڏيندين ته بک مرندين نه. ڪندم. ڪر نوڪري ڪر نوڪري ڪر ابا نوڪري دماغ ڪم نه ٿو ڪري. روڪ روڪ نه ڪي نه روڪ نه روڪ ڪيمرا آهي وڃي وڃي. ابا هي جهاز ٿو مٿو وڃي چريو ٿي ويو آ ڇا هي جهاز ٿو وڃي مٿو جهاز ڀلا ڪيئن رڪندو. ٺيڪ آ هل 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 الله ڀلي. هي ته چريو ٿي ويندو جيڪو جهازن کي ٿو هٿ ڏي باهه جهاز گهمي گهمي ڪيئن ٿو الي چريو ٿي ويندو گيگا ويس ٿي پئي ماکي ته خوف آ ته قربان به نه ڪاغذ ميڙي.